تربت یونیورسٹی ءَ چار روچی پاکستان یوتھ پیس میلہ برجم دارگ بوتگ۔ میلہ ءَ بازیں اسٹال جنگ بوتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تربت یونیورسٹی ءُ ضلعی انتظامیہ کیچ ءِ چیردستی ءَ یونیورسٹی آف تربت ءِ آڈیٹوریم ءَ پیغام پاکستان یوتھ پیس ءِ نام ءَ چار روچی میلہ ءِ برجم دارگ بوت ءُ میلہ ءِ ہاسیں مہمان کمشنر مکران ڈویژن کیپٹن ریٹائر طارق زہری ات ءُ آئی ءَ مراگش بنگیجم کت۔ انٹرنیشنل اسلامک ریسرچ انسٹیٹیوٹ اسلام آباد ءِ ڈائریکٹر جنرل پروفیسر ڈاکٹر محمد ضیاء الحق ہم مراگش ءِ ہاسیں مہمان ات۔ مراگش ءَ کمشنر مکران ءَ گوشت کہ بنجاہی سرکار بلوچستان ءِ دیمروئی ءِ واستہ گامگیج چست کنگ ءَ انت ءُ وفاقی پی ایس ڈی پی ءِ تہا صوبہ ءِ دیمروئی ءِ کاراں ہوار کنگ ءَ انت ءُ ایشی ءَ چہ صوبہ ءِ احساس ءِ کمتری ءِ آماچیں نوجواناں امیت ءُ رژنائی رسیت۔ مراگش ءِ تہا ساز ءُ زیمل، آرٹ، کتاب ءُ دگہ بلوچی کلچر ءِ بابت ءَ اسٹالز ہم لگتگ ات ءُ مزنیں کچے ءَ نودربراں بہر زرت ءُ وشی پدر کت۔ میلہ ءِ بابت ءَ نودربراں ءُ کمشنر مکران طارق زہری ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اے کل اے میلہ آرگنائز کتا یوتھ ءِ واسطہ، پیس میلہ، امن ءِ پیغام ہے ایشانی، اور ادا ایشانی اسٹال بھی ہستاں، باز انٹرسٹنگ ہیں، اور ما مخلوق ءَ اے خواست کناں کہ شما بھی بیائے، ایشی را چارے، گوادر ءَ پنجگور ءَ نزدیک ہیں، اور شمارا وش لگی، ایشانی پیغام باز پازیٹیو ہیں، اور مئے نوجوانانی مستقبل ءِ بارے ءَ ایشانی شر پروگرام ہیں۔ تو منی ہمے خواہش ہیں کہ ہر کس ایشی را نہ دیستا، باید بیتیں اور ایشی را چاری، اور منا یقین ہے کہ شمارا شر لگی۔ مرچیگیں پروگرام یکجہتی پروگرامے ءَ، ایشی توکا مطلب ڈفرنٹ اسکولانی اسٹوڈنٹس اتکگ اتاں، ما بازیں چیز سکے۔ اور ادا اے پروگرام مطلب ہمے شون کن کہ ما یکجاہ آں، یک تپاک آں، اور اے مطلب یک شریں زبردستیں جوانیں پروگرامے۔ ادا مطلب کہ مئے کلچر ریپریزنٹ کنگ بوتا، جیسا کہ مطلب آنگورے مطلب فورن ایریاز آں، آ نزاناں کہ مئے کلچر چی چیزے اور بلوچ راج چی چیزے۔ زیادہ تر مارا ٹیررسٹ حوالہ چی زانگ بیتیں۔ سو مارا ثقافتی لیول چی مطلب کس زانت نہ کنتیں۔ سو مارا مطلب کہ ڈی سی صاحب ءَ مطلب کہ یک انچی اپرچونٹی، انچی پلیٹ فارمے داتا کہ ما مطلب وتی کلچر ءَ، وتی ڈریس آں، فار ایگزامپل کہ مئے انسٹرومنٹل چیزاں ما درسینانا ادا ریپریزنٹ بکنن اور مطلب فورن ایریاز ءِ مردمانا اویکن بکنن کہ مطلب جسٹ ٹیررسٹ ما نہ آں، ما بلکہ یک یونائیٹڈ نیشن آں اور یک کلچر آں۔ نودربرانی گوشگ ات کہ اے وڑیں مراگشانی ہڈ دارگ بلوچی دود ءُ ربیدگ زندگ بیت ءُ دگہ راجانی زانتکار ءُ نودربراں بلوچی رواج ءُ ربیدگ ءِ بابت ءَ سرپدی رسیت ءُ اے وڑیں معلوماتی مراگشاں چہ نودربرانی دلگوشی پہ وانگ ءِ نیمگ ءَ گیش بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔